Voilà. Alors, la fonction si, il demande à Excel différemment, d'accord, واحد le calcul. Le syntaxe ديالك كيفاش كيتكتب c'est si. Si. كيما كنقولوها c'est si. D'accord? كنفتح البارونتيز كاين un test. Qu'est-ce que ça veut dire واحد le test? بحال كنقول واحد الميزان. D'accord? هاد le test هذا بحال واحد الميزان. إما كيكون صحيح إما غلط. هاد le test إما هو الراسو il renvoie la valeur vraie ou bien il va renvoyer la valeur faux. D'accord? Bien la valeur fausse. D'accord? Mais en général, on dit la valeur faux. D'accord? Il y en a qui retiennent juste les valeurs vraies ou la faux. À la base, il y a vrai ou faux. Il m'a dit, bien sûr, le résultat, il a le test vrai qui est exécuté, il y a le résultat. Ou bien il a le test faux qui dit, il y a le résultat. D'accord? Je vais essayer de l'expliquer un schéma tableau en blanc. أول حاجة دونك كنشوفو السنتاكس دونك قلنا السنتاكس هو هذا كتكون عندي سي كيكون عندي ان تيست داكوغ كيكون عندي هنايا ريزولتا سي لو تيست اي فري وهنايا ريزولتا سي لو تيست اي فو. الوغ شنو كنقصدو بالتيست؟ مثلا عندي la valeur ou bien la cellule A3, عندي 10. D'accord? عندي la valeur 10. J'ai généré si, par exemple, A3 est supérieur ou égal à 5, alors, par exemple, هنا, angoulé, كتب لي OK. هنا, كتب لي non. هنا, c'est un cas concret. Alors, le test, هو هذا. Le test, هو qui qu'on fait l'opérateur. Toujours le test, qui qu'on a l'opérateur, ou parfois, qui qu'on a un opérateur, mais le cas qui est compliqué, qu'on fasse de quoi s'agit-il, qu'on fasse vraiment le syntaxe DLC. Mais souvent, on a un opérateur. L'opérateur, soit qui qu'on maintient supérieur, soit supérieur ou égal, soit inférieur, soit différent. Donc, on a plusieurs opérateurs qu'on peut utiliser pour générer le test. C'est le test qui qu'on fait, bien sûr, juge les éléments. D'accord? Qui sont autrement les opérandes. C'est les deux opérandes qui qu'on a dit, ou bien les deux éléments qui contribuent un test. Ou est-ce qu'il y a un autre, ou est-ce qu'il y a un autre, ou est-ce qu'il y a un autre, etc. La réponse est de la question. Par exemple, ou est-ce A3 est supérieur ou égal à 5? Alors, A3, je ne sais pas la valeur de A. واخا كتبان لكم نتوما انا كتبتها 10 مي راه سوفون ما كنعرفوش شنو هي لا فالور سي جوست دابا بوغ جوست بوغ ليكسبليكاسيون الوغ هنايا ا3 ايكال ا 10 واش 10 كبر او كتساوي 5 عندي دو ريبونس راه اما غنقول وي ولا غنقول نو الا قلت وي الا كانت لا ريبونس ديال هاد لو تيست دونك جو في تلوزي اون اوتر كولور Pardon. D'accord, donc on a dit que A3 est égal à 10. Donc si égal, si A3 il est supérieur ou égal à 5, point virgule, donc OK. Sinon, donc je vais mettre non. Alors, je vais dire, il y a deux réponses. Il y a oui ou il y a non. Il y a quand la réponse si oui, d'accord. Alors, je vais utiliser l'autre couleur. Quand exécuter Hadji, le qui correspond au point virgule l'oula. Ou le résultat, c'est le test est vrai. Ou le qui exécute. Donc, Hadji, je vais dire OK. La question est de OK, ce format de texte. Et je vais dire la cellule OK. Il a quand la réponse est non, dire le test. Alors, à exécuter le deuxième, le qui après la deuxième point virgule. Alors, on a un clé à dire non, ça veut dire que je vais dire non. Alors, l'argument le wall, c'est un test. Avec le test qui contient l'opérateur, jusqu'à présent, ok, la quand je fais un opérateur, je prendrai une simple fonction. Alors, tu m'as l'imohim, ou un hada, had la partie hada, had l'argument li indihnaïf le test, il va me renvoyer deux valeurs, soit vrai, soit faux. À la base, d'yel le renvoi. Il est qu'un vrai, il va exécuter d'akshil kin hna.
quoi que ce soit. يقدر يكون un texte, يقدر يكون un chiffre à afficher, يقدر تكون une fonction, يقدر يكون un calcul, تقدر تكون une autre fonction si. يعني وسط هذوك لي زارغيمون الثانيين الثاني والثالث راه يقدر تكون تكست بحال هاد لوكا ديالنا انا كتبت اوكي. يقدر يكون ان نومبر افيشي مثلا كنت ما درت 5 ولا مثلا 5% ولا 10% ايتترا il peut afficher واحد لو نومبر. يقدر ييكزيكوتي لينا اون فونكسيون داكور, ويقدر ييكزيكوتي لينا مثلا parmi les fonctions يقدر تكون واحد لوتر اوسي. هاد لوكا اللي غنشوفوه بيان سور افونسي اليوم داكور. دونك بليزيور تيب ديال لي انسكريبسيون اللي نقدر ندير تمايا. دونك ابري انا نقدر ندير توت اون فورمول سوا هنا يعني في الدوزيام ارغيمون سوا هنا في التروازيام ارغيمون. نقدر ندير توت اون فورمول تقدر تكون ان انسومبل دو فونكسيون ايتترا. الوغ شنو كدير لي لا فونكسيون سي ا لا باز ديال لو تيست اللي كيكون عندي في الاول كان اكزيكوتي اما لا بارتي الثانيه الارغيمون الثاني ولا كان اكزيكوتي الارغيمون الثالث. الوغ باش نفهمو بيان سور بان اكزامبل غناخذ واحد ليكزامبل كونكري. Alors, vous décidez d'élaborer une facture. Et vous souhaitez faire bénéficier à votre client d'une remise sur le prix de vente. Donc, à l'heure, bien sûr, avec le prix de vente, vous allez faire la remise. Cette remise sera 5% du total hors taxe de la facture, si bien sûr le total est inférieur à 1000 euros. Sinon, dans le cas contraire, si le total hors taxe est supérieur ou égal à 1000 euros, le taux de la remise sera de 10%. Bien sûr, ça sur la totalité des montants. Alors, le fichier Excel, comme vous remarquez ici, il y a les articles, d'accord, il y a le prix unitaire, donc la colonne B, et la colonne C, il y a la quantité. D'accord, il y a le montant, et il y a bien sûr, واحد لا غوميز. الوغ هاد ليكزامبل غادي نحاولو نديروه في ان فيشي اكسل اون طون ريال داكوغ. دونك عندنا لا ديزينياسيون, عندنا لو بري يونيتير, عندنا لا كونتيتي, و عندنا هنايا التوتال اشتي داكوغ. غناخدو ارتيكل 1 Là, on a l'article 2. D'accord, on a l'article 3. Donc, on a un 150. On a un 200. On a un. Pardon. On a un 250. D'accord. La quantité, on va la choisir, bien sûr, bientôt aléatoirement. Donc, je vais faire des bordures pour le tableau, bien sûr, pour des éventuelles explications. Aussi, ici. دونك هنا غادي يعطينا هنا باش ما نديروش باش ما نخلطوهمش غنديروا لو مونطون توتال. هنا غندير لو توتال اور تاكس, وهنايا بيان سور لا غوميز شحال بغيت فيها داكوغ. هنا غنديروا سميتو, وهنا غنديروا لو توتال كامل داكوغ. دونك فوالا هنا لا كونتيتي جو دي فوالا نامبورت كوا. هنا غادي نحاول نحسب بيان سور. دونك الكالكول سي ديجا, دونك فو نافي با دو بروبليم لا دسو في هاد لي زوبيراسيون. فوالا هنا غادي نحسب لا سوم. دونك اون اوتيليزون لا فونكسيون سوم, دونك جوست ا تيتر دو رابيل. دونك غندير لا فونكسيون سوم ايغال سوم داكوغ. جو في سيليكسيوني هاد لا بلاج اللي فيها هادوك لي مونطون d'accord, donc les totaux, et je vais pardon, fermer avec la parenthèse, voilà le total d'yenne, d'accord. Alors, faites la remise, Brina, nous avons la remise qui est là, nous avons inférieur à 1000 euros, donc je vais bien sûr le format monétaire, voilà, il a quand même dit, ce sera 1000 euros, قلنا غنديروا ليه واحد لا غوميز ديال عش ديال 5%. مي الا كان هذيك لو توتال كبر او كيساوي 1000 اورو, راه غنديروا ليه واحد لا غوميز ديال 10%. هاد كيساوي اتسيتيرا في طاتونسيون
فاش كنكونو خدامين في لا فونكسيون سي هادي سي جوست ا رابلي فاش كنكونو خدامين في لا فونكسيون سي لحقاش توجور كتكون عندنا واحد لو تيست هذاك لو تيست فيه واحد لا فالور كي فري اي رجعنا واحد لا فالور فري مثلا قلنا واش ا 3 الي سوبيريور ا 10 الا كانت فري دونك هادي درنا بروميير ارغومون باردون دوزيام ارغومون سا فيدير لو بروميير ريزولتا ولا كانت هذيك ا 3 العكس ديال داكشي اللي كاين يعني هذيك ا 3 ماشي سوبيريور او ايغال ا 10 شنو هو لا نيغاسيون ديالها سي انفيريور او ايغال سي انفيريور او ايغال توجور لا نيغاسيون ديال واحد اما سوبيريور ولا انفيريور ستريكتومون فلا نيغاسيون ديالها يعني العكس الايغال كتكون داخله داكور هادشي غير باش ديروا اتونسيون في لي تيست ديالكم سورتو في لي زيكزيرسيس Alors pour faire, pour répondre à ce problème-là, il y a deux conditions. Il y a quand inférieur à 1000, donc on a 5%, ou il y a quand supérieur à 1000, on a 10%. Alors on est obligé d'utiliser la fonction si. Alors on va inscrire la fonction si, donc est égal si. Voilà, donc je clique, double-clique. Donc comme vous remarquez ici, on a trois arguments. Donc une fois cliqué, on a trois arguments. On a si. Le test logique, la valeur si vrai, la valeur si faux. D'accord ? Ou bien, point virgule, bien sûr, chaque élément est élément. Alors, on va dire que c'est le total. Donc, c'est la formée. C'est la syntaxe de la fonction. Si tu veux dire l'Excel. Ce n'est pas un Excel. La syntaxe qui est la syntaxe. انا قلت لكم ملي كيتبدل سي هذاك البوان فيرغول مع الفيرغول اما السانتاكس ما كيتبدلش لو سانتاكس سي لو ميم سواء خدمتي بلا فيرسيون 2010 2007 ولا خدمتي في 2016 خدمتي في اوفيس 365 اي فيرسيون سانتاكس ديال لا فورمول ما عمرو كيتبدل اللي تقدر تلقاوه مبدل سي هذيك لا فيرغول مع البوان فيرغول كاينين دي فيرسيون فيهم بوان فيرغول كاينين دي فيرسيون اللي فيهم لا فيرغول D'accord. Parce qu'on a vu, on a déjà une fois qu'on a la formule d'ielli, on a fait la virgule ou la point virgule. Parce qu'on a fait la fonction. Alors, on a le test logique, on a bien testé D5. D'accord, on a fait le total. D5, on a fait le total. On a testé. On a dit que le clavier d'ielli est supérieur ou égal. Donc, je vais utiliser le clavier virtuel. D'accord. Maintenant, nous allons dire qu'un tel D5 supérieur, d'accord, supérieur ou égal à 1000. D'accord. Donc, on a terminé le test. On dit point virgule. D'accord. Directement, on a trouvé un des liens. La valeur, c'est vrai. Je ne vais pas dire les. Je vais aller au taux de la remise. Je vais aller au taux de la remise. De la remise, pardon. 10%. 10% de neige. فاش كنقول 10% مناش 10% ديالاش من توتال اور تاكس من لو مونطون توتال اور تاكس هنا شنو غندير غنقول ليه غتاخذ ليا هاد لو مونطون توتال اور تاكس اللي هو هذا وعادي تضربو فاش غتضربو في 10% اش كتلاحظوا هنا اش عطيتو كالكول عطيتو توت ان فورمول غير فيت اتونسيون فاش كنقول فورمول وسط من سي ما كتبداش بايغال ايغال بوحده كنبداو في لو ديبي داكور égal quand on fait le début. Mais où est la formule si, il a pris, pardon, où est la fonction si, il a pris une très loin de l'autre formule, mais qu'on dit qu'il est égal. Donc, on a que je de la formule, il y a D5 fois 10%. Donc, il y a D5 fois 10%. Sinon, il y a sinon, l'oula, si, il y a la valeur. Donc, il a quand D5 kbar, ou si ça oui, min 1000, il y a D5 fois 10%. Sinon, je ne sais pas si sinon, ça veut dire D5 il est inférieur strictement. D5 il est inférieur strictement à 1000. La valeur loula qu'un d'achla égal. La négation d'yala, ça veut dire le reste, les ibra ou aïe d'lia, je ne sais pas si la valeur si faux, il y a normalement inférieur strictement à 1000. Alors, je ne sais pas si c'est D5 fois 5%. 5%. وغندير بيان سور اونتري تلاحظوا بان هنايا خدا 10% فيو كو ان التوتال دونك هنايا اللي عندي هنايا خدا 10%
الى قسمنا 1000 وخدينا 10% ديال 1600 غادي تعطينا 160 اورو داكوغ اي بيان سور لو توتال هنايا دونك سي لو توتال بيان سور او تاكس وغادي نقصوا منه هاد لا روميز هادي اللي حيدنا ليه دونك هادشي اللي غادي يخلص يخلص 1440 اورو داكوغ جو في ايسيي مانو انني نشونجي ديريكتومون دابا نمشي ديريكتومون لي كونتيتي ونحاول نقص من ديك لا كونتيتي الاولى داكوغ تلاحظوا بان باغ هازار جابها في 1000 داكوغ سيتي با بريفو داكوغ دونك او هازار جابها في 1000 1000 واش داخله في لا كونديسيون هنايا في هاد لا كونديسيون هادي باردون هنا واش 1000 داخله في هاد لا كونديسيون باش يافيشي ليا 10% وي Oui. Supérieur ou égal. Très bien. Quand je gagne supérieur ou égal, puisque gagne égal, donc le 1000 d'achat. Alors, en général, on se rend compte que la quantité, on a deux articles dans l'article 2. Donc, on a dit que c'est 1000, donc on a dit un calcul, on a 5% de 1000, on a 10% de 1000, alors on a dit 5%, il y a 40. Donc, la remise, il y a 40 euros, et le total a dit qu'on voit 800 moins 40, à 760 euros. D'accord? Donc, il a dit qu'il y a la première utilisation. Donc, petit rappel. La fonction C, qui a trois arguments. Le premier argument, c'est un test. Le premier argument, c'est qu'on dit le test. Deuxième argument, est-ce que nous avons affiché avec Excel? Il a qu'un test. D'accord. Ou le deuxième argument de la fonction C. Troisième argument de la fonction C. Flex, il a qu'un test, le test libre tinta. Faux, il a qu'un le test rent. Alors, je ne brise Excel et affiche. D'accord. Ou à la fin, on a les deux. Je connais les Hamzian. On a une bonne mémoire. Alors, je dois afficher un lien entre crochets. Là, on a deuxième argument, troisième argument de Excel. Pardon, de la fonction si. Est-ce que nous avons affiché une chose entre crochets et la fonction, ça veut dire obligatoire. Bravo. Ça veut dire c'est obligatoire ou les quinquelabtiens. D'accord. C'est optionnel. D'accord. Il y a maintenant sur le crochet, c'est obligatoire. Le test, il est obligatoire. Ou les quinquelabtiens, l'argument tient et maintient les entre crochets. راه اوبسيونيل صافي دير غير نو سون با اوبليغاتوار يعني الا ما درتهمش الا ما درتهمش راه ما كاين حتى حاجه راه ما يكونش ايغور الوغ غادي سيبريميهم ملي ماشي اوبسيونيل نجيو نسيبريمون نشوفوا هاد سي لا فونكسيون سي شنو غادي تعطينا داكوغ دونك درنا غير سي دي 5 ايتيغال 1000 داكوغ غندير اونتري داكوغ شنو غايقول لي غايقول لي فيت اتونسيون راك لا فورمي اللي دخلتي داكوغ راها صحيحه داكوغ Mais faites attention à ce que vous avez l'argument. D'accord? Tu dis que vous avez l'argument optionnel. Mais tu n'as pas d'erreur. Faites attention. D'accord? Mais qui dit que la fonction, les petits chats, ils rencontrent l'erreur, ils ne sont pas affichés comme ça, c'est libre. D'accord? Donc, c'est bien optionnel. La question que tu as dit, c'est c'est que ملي هذوك اوبسيونيل علاش ما كنخدموش غير بلا فونكسيون سي دي 5 اي تيغ مثلا نديرو دي 5 سوبيريور ا 1000 نقول لا هذيك حقاش نقدر نخدم بوحده وحده لا نقدر نافيشي غير الاولى مثلا ندير اوكي داكور اوكي اونست البارونتيز داكور غادي ما عادش الثالثه ما يطلبهاش مني ما يقول ليش لا علاش ما دخلتيش الثالثه دونك لا فالور سي فو ما دخلتهاش باردون هنايا اوكي داكور الا رجعت هنايا كما كنا درنا اكثر من 100 يقول لك اوكي داكوغ غايقول لي بان هنايا سي اوكي علاش لحقاش هنايا فات 1000 الوغ فاش ما كانش فيت 1000 غايقول لي فو لا فالور سي فو سا مارش دونك هادي بروميييغ ايتيليزاسيون ديال ان سامبل سي دونك نرجعو هنايا للديابو سيغ لو كور دونك هنايا دي 5 انفيريور ا 1000 هو خدم بالكونتخيغ الا حطو انا خدمت سيبيريور ا ايكال هو خدم بانفيريور ا 1000 Donc, Galilée est inférieur à 1000, donc on va mettre D5 fois 5%, sinon, donc on va mettre D5 fois 10%. Alors, je vais mettre l'axe, donc ce bac supérieur ou égal à 1000, on va mettre D5 fois 10%, et puis D5 fois 5%. Alors, maintenant, c'est à vous, bien sûr, de réagir avec cet exemple-là. Alors, on a un cas pratique, match de football. Je vais vous dire, je vais vous dire. عندنا ماتش دو فوتبول داكوغ
عندنا لي زيكيب اللي كاينين في لا كولون ا ولي زيكيب اللي كاينين في لا كولون دي. الوغ حنا بغينا نحطو في هاد لو او في الريزولتا داكوغ، بغينا نحطو ليكيب اللي ربحات في هذاك لو ريزولتا في هاد لا كولون او. دونك جو فيتيليزي لو بوينتور في هاد لا كولون او هنايا داكوغ، بغينا نديرو ليكيب اللي ربحات. شكون هي ليكيب اللي ربحات؟ مثلا هنايا ا ربحات بجوج لزيرو بي بي بي، دونك غادي نافيشيو ا. Par exemple, la deuxième colonne, c'est DDD qui a remporté le match contre CCC. Donc, on a affiché DDD. Alors, je n'ai pas la fonction. Allez-y, fonction si. Allez-y. فهمتوا بعدا شنو مطلوب منا في هاد لوكا؟ كتسمعوني بعدا؟ ويمشي لاباس. الوغ قولوا لي دابا اشنو مطلوب منا؟ واش هاد لوكا الي كلير؟ واش فهمتوا اشنو مطلوب؟ خاطر غير ما فهمناش شنو مطلوب في ليكزيرسيس، سي ديفيسيل انك تعرف اشنو التيب ديال لا فونكسيون اللي غتستعمل ولا كيفاش غتستعملها، خاص خصني نفهم ضروري اشنو بغيت. جو ريبيت، هنايا عندنا في هاد لا كولون هادي في لا كولون ا عندنا سميات ديال ديزيكيب مع لا كولون دي. هادو هنا عندنا دينو بيان سور، هنا عندنا الماتش كل وحده شحال ماركات من بيت داكوغ، ريزولتا في لا كولون بي ولا كولون سي. دونك هاد لي ريزولتا ديال سي راهم ديال الفرق اللي كاينين في لا كولون دي، وهاد لي ريزولتا وهادو اللي كاينين في البي راهم ديال الفرق اللي كاينين في ا. الوغ هنا في هاد البلاصه هادي لو ريزولتا اللي كاينه في لا كولون او بيت، هنايا ليكيب كي يا غاني، ليكيب كي غاني لو ماتش، بغيت نافيشي السميه ديالها. الوغ شنو غندير؟ سيرفيس اول حاجه كالا 2 الفالور فري ا الفالور فو بي بي. واخا داكوغ، نمشيو بعدا ل او 2. دونك او 2 نكتبها هنايا، دونك او 2 ايغال. الوغ هنايا عندي نقولوا ليه سي، شنو بغيت نتيستي؟ قلنا لا فونكسيون سي اول حاجه عندي فيها هي لو تيست، شنو بغيت نتيستي؟ ريزولتا. خابيا بغيت نتيستي لي ريزولتا اللي عندي، بغيت نتيستي الريزولتا اللي عندي في لا كولون بي مع لي ريزولتا اللي كاين في الكولون سي، ندير عليه لا الكومباريزون. وتوجور بيان سيغ في لي فورمول في اننا غنستعملوا لا ريكوبي، دونك راه ما كان ماشي في كل ليني ندير لا فورمول نعاودها داكوغ، راه يسفي انني ندير لا فورمول جوست في لا بروميير كولون باردون في لا بروميير ليني، اي كان ريكوبي كنزل لو ريزولتا على كاع لو طابلو ديالي، يعني نكتب الفورمول مره واحده. الوغ غنقول لي سي بي 2، بي 2 اللي هي هادي هي بي 2، نقول لي سي بي 2 سوبيريور ا سي 2، ها هو لو تيست ديالي. تي الا كانت بي 2 كبر من سي 2، الوغ شكون اللي ربح؟ الا كانت بي 2 كبر من سي 2 شكون اللي ربح؟ بي 2 ديك سي ا ليكيب ا تري بيان، سي ليكيب ا، ولكن ما نكتبش ما نكتبهاش ا تيست تري بيان، نكتب ا 2 خصني ندير لا ريفيرونس داكوغ. لحقاش الا درت الا كتبت ا كوم تيست غادي يعاودها ليا فيهم كاملين. هنا واخا سي دي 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 اللي ربحات يكتب ليا بي داكوغ، دونك كنكتب لا ريفيرونس و لا ريفيرونس كنديرها غولاتيف. دونك بوان فيرغول سينو، دونك شكون الا ما كانتش بي 2 كبر من سي 2 دونك غتكون دي 2، دونك هذه هي اللي غتكون ربحات دونك دي 2. تري بيان فوالا، هادي هي لا فونكسيون ديالنا. الوغ سي 2 بي 2 كبر من سي 2 دونك فغي، غادي افيشي لنا ا 2 دونك كتب لنا ا ا ا،
ندوزو لتحت دونك في لا فالور اللي غتكون عندي في E3 D2 داكوغ غتكون عندي C غتكون عندي بيان سور B3 باسكو غولاتيف هنايا C3 بوان فيغول هنايا تولي عندي A3 بوان فيغول هنايا تولي عندي D3 داكوغ دونك هنايا تولي عندي الا كانت عندي B3 كبر من C3 واش B3 كبر من C3 Est-ce que B3 supérieur à C3 Non. Non, l'inverse. Je affiché il y a D3. Donc, j'ai affiché il y a D, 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 D. Donc, D3, là, il y a l'air. Donc, on a dit affiché il y a A, A, A. On a affiché il y a D, D, D. On a mis E4. Donc, on a dit B4 supérieur à C4, point virgule A4. Point virgule D4. Donc, c'est vraiment le cas. Je sais que c'est une question de recopie relative, la référence relative, je vais vous donner un nombre, je vais vous donner un nombre, je vais vous donner un nombre. Alors, il y a B4 qui est plus grand que C4. Est-ce que B4, B4 fait un juge ou C4 fait un 1? Est-ce que B4 est supérieur à C4? Oui. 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 Ça veut dire qu'il y a A4 ou D4? A4. A4. Très bien. A4. A4. Donc, E, E, E. Très bien. Talkhrani. Alors, exprès, je vais vous dire quand même, pour que nous le recopier relatif, ou nous fassions l'exemple. Mais ce qui m'intéresse, c'est le talkhrani. D'accord? Est-ce que B5 supérieur à C5? Non. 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 Égal. Je vais afficher les noms. لا ما تخدموش اللوجيك فهاد اللوجيك نتوما عارفين بانه تعادل ولكن شنو يافيشي لينا كوم ريزولتا جاوبوا نتوما غير على السؤال اسكو بي 5 اي سوبيريور ا سي 5 عندنا دو ريبونس يا وي يا لا فيد نو ما يخليهاش فيد قلت لكم ما تخدموش لا لوجيك سيرو غادي يدير لي دو ديال اكسل يدير لي دو ميمكنش ما يمكنش قلت لكم باقيين كتخدموا لا لوجيك ديالكم ما تخدموش لا لوجيك سيرو اكزيكيتيو السانتاكس اش قلنا واش بي 5 كبر من سي 5 جاوبوني على السؤال واش واه ولا لا نو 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 ايتيغ اش كنقولوا نو شنو كي شنو كي اكزيكيتي لي لا فونكسيون سي واش لارغيمون الثاني ولا الثالث الثالث شنو غيكون الثالث هي دي هي دي 5 يعني هنا شنو غادي ليكم ريزولطا اجيو عادي ليا اش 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 داكوغ هنا ما يخدمش هو اللوجيك بالنسبه ليه هو انت سي فغي كتبان لك بان بي كتساوي سي مي هو بالنسبه ليه تيستا لقاهم بانهم ماشي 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 بي 5 كبر من سي 5 دونك غيدوز للدوزيام تروازيام ارغيمون سافو دير دوزيام ريزولطا هو اللي غيافيشيو افيشي لنا اش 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 Alors, pour remédier à ce problème, donc c'est un problème si. Supposons, maintenant, je vais vous dire normalement, je vais vous dire, moi, je vais vous dire, quand on dit, je vais vous dire, on a égalité, je vais vous dire, on a ta'adoul, je vais vous dire, on va vous tester un deuxième test, on va vous dire, je vais vous dire, alors, je vais vous dire, نجوج très bien عندنا جوج ديال لي سي عندنا السي الاولى اللي غنتيستيو فيها واش هما قد داكوغ واش قد واش ايغاليتي الا ما كانوش ايغاليتي عاد ندوز عاوتاني داكوغ وندير ان دوزيام تيست ونشوف واش بار اكزومبل بي 2 كبر من سي 2 داكوغ باش يعطي عاد هو يعطينا نورمالمون هاد السي هاد لو تيب ديال سي كيتسمى سي امبريكي كيتسمى سي امبريكي داكوغ سي imbriqué. D'accord. Had si imbriqué, il faut que nous dirons si ou si. Si quelque chose imbriqué, il est dedans. D'accord. Quand imbriqué, il est dedans. Donc, il se met ici imbriqué. Alors, pour remédier à ce problème, là, c'est comme un autre exemple, je suis un petit peu compliqué. On les installe au fil des affaires ici. D'accord. Alors, nous, on est étudiant, on a matière 1, matière 2, matière 3, on a la moyenne, on a le résultat. D'accord. ولكن هذا ليكزامبل غنديرو ديريكتومون سور اكسل باش نفهموه مزيان ونبراتيكوه مزيان غنديرو في اكسل دونك عندي هنايا ايتوديون ناخذ هنايا ايتوديون
هنا par exemple math info d'accord par exemple micro d'accord هنا يكالكولي لي لا موين وهنا يعطيني l'observation d'accord غناخذ هنايا étudiant 1 d'accord حتى l'étudiant 10 par exemple Voilà, on a un cadre sous forme de tableau. D'accord, je vais insérer des notes aléatoires. D'accord, donc je vais essayer de le copier. On va le mettre aléatoirement. دونك ها هما لي نوت اللي عندنا داكوغ عندي هنايا لي نوت لي موين اتسيتيرا دابا بغيت نحسب لا موين الوغ بغيت نحسب لا موين تنستعمل لا فونكسيون موين دونك ايكال موين دونك جو كليك فوالا كنسيليكسيوني بغيت لا موين ديال هاد لي 3 داكوغ لا موين ديال هاد لا بلاج سافادير هاد لي 3 داكوغ جو فيرم لا بارونتيز اونتري دونك يعطيني لا موين وكندير لا ريكوبي ديالي داكوغ كيما كتلاحظوا هنا دونك يعطيني هاد لي ريزولتا كاب بليزيور شيفر ابري لا فيرغول دونك انا هنايا ما نديرش لاغوندي جو في جوست ترافايي سور لافيشاج وغنخلي جوج ديال لي شيفر ابري لا فيرغول مي اون ديغيغ سا فو دير فلاغيغ بلون يل فا غاردي لا فالور اكزاكت ما عادش يدير لاغوندي الوغ هنا بغينا نافيشيو واحد لوبسيرفاسيون الا رجعنا هنا ليكزيرسيس كيسكيل مو دوموند الا كانت لا موين inférieure à 10, d'accord, et là quand la moyenne inférieure à 10, alors je n'ai dit rien, je n'ai dit rien, récalé, écrit récalé, et là quand la moyenne entre 10 entre 10 et 12, écrit accepté, et là quand ma bin 12 ou 14, écrit assez bien, et là quand ma bin 14 ou 16, écrit bien, et là quand supérieur à 16, écrit très bien. D'accord. Mais non, un fichier un petit peu d'analyse. L'exécution, exactement. Je ne brise rien dire. Bien sûr, la partie les fera Excel. D'accord. Donc toujours avant de commencer ou avant de faire le type d'IL les fonctions, d'accord, les catégories d'IRO par exemple Excel, il faut faire attention à ne rien dire ou à chercher d'IL l'analyse. Qu'est-ce que ça veut dire l'analyse? Nous avons une méthode que nous allons dire, c'est que quand on utilise ce qu'on appelle l'arbre, l'arbre que tu as donné, il est vraiment l'exercice il est compliqué. Ça veut dire qu'il y a beaucoup d'IL ديال لي سيتوياسيون فيه بزاف ديال لي كا وغيكونوا عندي بزاف ديال لي سي شنو هي هاد لاغبغ واحد هاد لاغبغ هي هادوك لي تيست اوليو باش نبقى انا نحددهم نقول فوالا ها لو تيست اللي غندير ها لو تيست اللي ما عنديش اكسيتيرا كنحاول نشيماتيزيه ديرو سو فورما ديال واحد لاغبغ ناخذوا حنا بان لا موين هي ام ناخذوا بان لا موين هي لا لتر ام دونك اول حاجه قلنا ليه قلنا الا كان ام inférieur à 10 strictement, un des juges dit le huège. Il me dit oui, pardon, un club homme, le cas de la personne qui demande le fac. D'accord. Donc, il me dit oui, ça veut dire M elle est inférieur à 10, ou bien un dit non. D'accord. Il dit M inférieur à oui, donc un dit un texte qui s'appelle. Récalé, écrit-le, récalé. Sinon, ça veut dire M, machine inférieure à 10. M, machine inférieure à 10. Ça veut dire il est supérieur à égal. Alors, il est quand supérieur ou égal, vous faites attention. Il a dit, l'écriture, tu peux m'aider à l'écriture.
هذه الكريتور مثلا ديال ام في اكسل كي انتر 10 كومبريز انتر 10 و 12 هذه الكريتور ما كايناش في اكسل هاد محصوره ما بين ما كنديرهاش ديريكتومون في اكسل ما كنلحقش في اكسل وكندير محصوره بين داكو علاش لحقاش هذاك التيست اللي عندي في اكسل قبل ليا غير ان سول اوبيراتور الا بغيت نديرها محصوره بين سواء كنستعمل هاد لا ميثود ديال لاغبغ وانا نشرح لكم كيفاش كنخدموا بها او بيان كنستعمل دوتغ فونكسيون باش نكومبيني هاد لي دو فالور لحقاش هنايا بحال عندي جوج ديال لي تيست خصني نتيستي 10 مع ام وخصني نتيستي ام مع 12 عندي جوج ديال لي تيست دونك عندي دوتغ شوز باش كنحاول نتيستي فاش كيكون عندي جوج ديال لي تيست دونك هادي سي جوست بور ليكزامبل الوغ الا ما كانت عندي هاد ام ماشي صغر من 10 صافي دي غراها اما سوبيريور او بيان ايغال داكوغ لو تيست الثاني اللي خصني ندير خصني باش نقارنها هنايا خصني نقارنها مع 12 مع 12 تري بيان خصني نشوفها واش صغر من 12 انا بغيت نعرفها واش صغر من 12 انا عرفتها بانها كبر او تتساوي 10 اوتوماتيكمون علاش كيفاش عرفتها اوتوماتيكمون لقاش ديجا في لا نيغاسيون فاش اكسل تيستا ورد ليا بانها نو صافي دي غنا عرفها بانها سوبر او ايغال علاش لحقاش لا نيغاسيون ديال هادي دونك هنايا عندي ام سوبر او ايغال الوغ كنجيو كندير لو دوزيام تيست وعن تيستي ام معاش مع 12 وعن تيستيها ستريكتومون لحقاش ديجا هنايا ديك الام داخل 10 داخله هنا هنايا ندير ام كي انفيريور ستريكتومون ا 12 حتى هي عندي فيها جوج عندي فيها اما وي عندي فيها اما نو الا كانت وي صافي دير غنجي نكتب ان تيكست اللي هو اكسبتي الا كانت عندي نو خصني ان اوتر تيست باش نكومباريها دابا نو صافي دير شنو بقى لي في هذيك النو لي فالور اللي بقاو ديال ام كبر من 12 تخابي نحاول نديرهم لكم هنا باش نعرفوا بالضبط علاش كنهضروا ام كتساوي 10 داكوغ هنايا عندي ام كتساوي 12 عندي ام كتساوي 14 وعندي ام كتساوي 16 داكوغ هاد لو كا دوزناه هو اللي عطانا هنايا فاش عطانا نو صافي دير دوزناه الا كان هنايا الا كانت هذيك لا مويان هذيك ام اكتب ليا غوكالي الا كان نو سي بون هادشي اللي بقى فهاد لو كا هذا الاول فاش دزنا لهاد النو هنايا هادي هادشي اللي بقى قالت ليا غير من 10 للفوق من كتساوي 10 للفوق فاش تيستيت التيست الثاني هاد ام انفيريور ا 12 الا كانت وي صافي دير الا كانت هنايا الا كانت وي غيعطيني اكسبتي الا كانت نو شنو بقى ليا بقى ليا من ام كتساوي 12 للفوق داكوغ دابا ماش خصني نتيستي عاوتاني البوانت الثاني خصني نتيستيها مع 14 مع 14 تري بيان دونك غنجي هنايا ندير ام انفيريور ا 14 حتى هي تعطيني جوج اما تعطيني وي اما تعطيني نو دونك الا كانت وي ça veut dire تعطيني assez bien ce format texte toujours entre parenthèses الا كانت نو ça veut dire شنو بقى ليا الا كانت نو هذه هو دوزتها شنو بقى ليا دابا قال لي لي فالور لي من 14 للفوق بقات ليا من 14 كتساوي 14 للفوق الوغ باقي واحد لو نومبر هنايا خصني حقاش ما نقدرش نقول واش عندي بيان ولا تري بيان حقاش باقي ما تيستيتش واحد لانترفال اخر دونك خصني نشوف واش داخل عندي فهاد لانترفال ولا كاينه فهاد لانترفال هنا عندي واحد لو بوين اللي كيسيباري دونك خصني كومباري حتى مع داك لو بوين الوغ غنجي لهنا وغندير ام انفيريور ا 16 حتى هي عندي فيها اما وي اما نو الا كانت انفيريور ا 16 سا فو دير الا كانت وي غادي تعطيني هنايا بيان داكوغ هاني ساليت مع هادي دونك هادي تحيدات شنو بقى عندي بقى عندي غير سوبيريور ا 16 واش باقي خصني نكومباري مع شي حاجه اخرى نو دونك ديريكتومون جو بو دير بان بقى ليا تري بيان داكوغ الا كانت هنايا عندي نو باش نسيبريمي هادي دونك بقى عندي تري بيان دونك جو بو دير بان عندي تري بيان داكوغ شحال من تيست عندي شحال من تيست تقريبا كاين كاينين 4 عندي 4 ديال لي تيست عندي 4 ديال لي تيست كي يدير 4 ديال لي تيست شحال عندي من سي وحده 4 يكونوا عندي 4 ديال سي 4
4 ديال سي لو نومبر دو تيست ايغال لو نومبر سي حقاش كل سي فيها ان تيست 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 ولكن شحال عندي من صورتي شحال عندي من ريزولتا شحال ريزولتا بوسيبل ممكن يتافيش ليا 5 ريزولتا عندي 5 ريزولتا نعطيك الصحه داكوغ عندي 5 ريزولتا عندي ريكالي عندي اكسبتي عندي اسي بيان عندي بيان عندي تري بيان 5 ريزولتا نقدر نجينيريهم باربعه ديال لي سي 5 ريزولتا كنجينيريهم باربعه ديال لي سي باش نجينيري هادوك لي 5 ريزولتا معناتا دابا هنايا حنا وليت عارف شنو خص مع شخصني كومباري شحال من تيست عندي شحال من سي عندي ايتترا دونك دابا هنايا الا خدينا هاد لو شيما ما غنغلطش فاش نبغي ندوز الاكسل دونك انا غنمشي للاكسل هنايا دونك اول حاجه غنبدا بها سي ايغال سي دونك نبدا بلا فونكسيون سي ديالي دونك ها هي لا فونكسيون سي نحاول نستعمل لو كلافيي فيزوال دونك باش ندير سوبر ايغال دونك غنبدا بلوكا الاول دونك غنتيستي هادي معاش قلنا غنتيستيها مع 10 واش هادي سوبيريور ايغال ا 10 قلنا الا كانت انفيريور ا 10 الوغ غتكون عندي هنايا ركالي دونك هاني ساليت هنايا دونك درت ليها الا كانت سي او 2 اللي هي لا موين او 2 هي لا موين الا كانت او 2 انفيريور ستريكتومون ا 10 كتب ليا ركالي سينو الا لاحظتوا هنايا سينو شنو عندي هنايا ان تيست دونك غنجي خصني ندير واحد سي داكوغ غنجي ندير واحد دوزيام سي ما كنديرش ايغال فيت اتونسيون ما كنديرش ايغال ديريكتومون كنكتب سي الثانيه دونك سي غنقول لها عاوتاني او 2 مي هاد سات فوا سي الا كانت صغر من 12 الوغ بون فيغول الا كانت سي الا كانت او 2 صغر من 12 بون فيغول ندير دو بوان غنقول لي كتب ليا اكسبتي نسد الدوبل كوت علاش كندير الدوبل كوت لحقاش سيتان تيكست هادوك الدوبل كوت باش اللي كندير في جناب لحقاش بغيت نافيشي ان تيكست يلاه حطو في ليكزومبل اللي درنا قبيله ديال لا غوميز راه ما درتهاش اونتر دوبل كوت داكوغ ما درتهاش اونتر دوبل كوت لحقاش هذيك سي اون فورمول ان كالكول فاش كيكون عندي ان كالكول ما كنديرش دوبل كوت تري بيان دونك الا كانت صغر من 12 دونك اكسبتي سينو غنجي لهنا فوالا عندي ان اوتر تيست نقارنها مع 14 نقول ليه ان اوتر سي داكوغ ونقول ليه الا كانت او 2 سيت فوا سي انفيريور ا 14 بوان فيغول نقول ليه كتب ليا ا سي بيان ندير غير ا بي داكوغ بوان فيغول نمشي نشوف عاوتاني لا غبغ ديالي دونك الا ما كانتش الا كانت فوالا يكتب ليا ا سي بيان الا ما كانتش سا فو دير نو دونك غنمشي نلقى ان اوتر تيست اللي هو 16 دونك خصني نكومباري هاد او 2 داكوغ باردون دونك سي اون كومباري هاد او 2 مع 16 فوالا الا كانت انفيرور ا 16 دونك غتكون عندي بي داكوغ سا فو دير بيان نو غنمشي نرجع للغبغ ديالي فوالا الا كانت ها هي بيان الا ما كانتش الوغ ما لقيتش ان اوتر تيست لقيت ديريكتومون تري بيان ما لقيتش ان اوتر تيست صافي مسالا ولا تيست اصلا راني سالت الربعه ديال لي سي دونك لقيت لو تيكست كي تري بيان دونك نرجع للفيشي اكسل ديالي غندير هنايا اونتر بارونتيز دونك تري بيان داكوغ مي هنايا فيت اتونسيون ردوا معايا البال عندي ربعه ديال لي سي سافو دير شحال حليت من بارونتيز حليت ربعه داكوغ يعني غادي نسد ربعه ديال لي بارونتيز نسد البارونتيز الاول ولاحظوا راهم كل وحده بكولور داكوغ معايا بان راه كل وحده بكولور دونك هذه بلا كولور فيرت هذه كولور ماف هنايا بوردو بيان هنا وهنايا نوار لاحظوا معايا باش فوالا دونك تبعوا معايا هنا نكتبها في لا طابل ديال لي فورمول باش تيبان لنا يبانوا لينا هادو كيتسدوا لاحظوا معايا هذه لي اون فيغ اون فوا فاش غادي نسد البارونتيز تبان لكم بحال ولات اون غرا ورجعت عاديه داكوغ باش نسد عاوتاني الثانيه لاحظوا معايا داك الموف ثالثه بغونا ورابعه دونك هذاك اللي بالكحل دونك اون فوا غادي نسدو لاحظوا معايا فاش غادي نسد البارونتيز غيبان لي هذاك بالكحل مزيان دونك حليت ربعه ديال لي بارونتيز خصني نسد ربعه ديال لي بارونتيز فيغ لا فان داكوغ دونك فاش سالي دابا غندير اونتر دونك فوالا عطاني ابي
ثاني ا ب دونك غندير واحد الغوكوبي ديال لا فورمول ديالي على هادو كاملين دونك فوالا هنايا 10 عطاني اكسبتي هذا قل من 10 عطاني غوكالي هذا قل من 9 عطاني غوكالي 10 اكسبتي غوكالي اكسبتي غوكالي غوكالي اكسبتي داكور دونك فين هو اوتوماتيكمون الا جيت بدلت مثلا هنايا عطيت مثلا هذا 20 اوتوماتيكمون غتولي اكسبتي نعطيه 20 هنا بار اكزومبل الاخرى غتولي تري بيان داكور par exemple on a atteint 0 à terger à bien etc donc chez lui voit automatiquement donc une seule formule les quand la première cellule qu'on recopiera automatiquement donc on voit qu'il est atteint le résultat d'ailleurs selon bien sûr les conditions les nous appliquons nous maintenant là à la moyenne d'accord est-ce que vous avez des questions Non. Les autres, est-ce que vous avez des questions? Non, monsieur. Non. Très bien. Alors, c'est la fonction ci. Donc, on a l'exemple, les choses qui ont fait bzaf, donc bzaf dit ici, ou ce qu'on appelle ici un briquet. Donc, on a l'exemple à retenir. Je n'ai pas besoin. La fonction si fait l'état des arguments. Trois arguments. L'argument l'oul, c'est un test. L'argument l'oul, c'est un test. Avec le test, que tu confies imma la valeur vraie ou bien la valeur faux. D'accord? Il va nous retourner deux valeurs. Alors, ça veut dire que la valeur, imma qu'on exécute, il a quand la valeur vraie, qu'on exécute le deuxième argument, ou il a quand la valeur faux, qu'on exécute le troisième argument. Donc, quand je dis que je vais exécuter, ça veut dire que je vais un texte, je vais une fonction, je vais toute une formule, je vais par exemple un autre test, etc. D'accord? Et parce que je vais la fonction, je vais exactement une autre fonction, la fonction si, je vais plusieurs conditions, qui vais dire plusieurs conditions, ou je vais la fonction si imbriquée. D'accord? Donc, je dis en général la fonction si. Il y a parmi les fonctions les plus utilisées, etc. Souvent, quand je demande les fonctions, même les notes, les kibbles, par exemple, l'affichage, en arrière-plan, là, c'est une fonction si. Donc, selon la valeur de la note, qui affiche les comptes, par exemple, rattrapage, est-ce que c'est validé, etc. D'accord? Donc, je vais essayer de la partie bien sûr le cours donc voilà l'exemple Excel la fonction mbc la fonction nombre si mb ça veut dire nombre si on a un nombre mais avec la fonction si la fonction nombre si que tu sais le nombre d'iel bien sûr d'iel le critère fois une cellule donc on a deux arguments. D'accord. L'argument l'oul, c'est la plage. D'accord. Il y a le critère qui est le plus. Ou bien sûr, l'argument tani, c'est le critère. Et comme vous voyez, on a beaucoup les opérateurs. Je vais utiliser le pointeur. Alors, on a beaucoup les opérateurs. Ça, c'est égalité, plus petit que, plus petit ou égal, plus grand que, plus grand ou égal. Ou dit que c'est différent. Parce qu'on dit juste les opérateurs, donc inférieur, supérieur, que c'est كاش يعني ديفيرون الوغ هنايا كنستعمل فيها جوج ديال لي زارغيمون حنا نابليكيوها ميم على هذاك لو فيشي اللي كنا خدامين فيه الوغ ناخذ ميم هذا لو فيشي هذا دونك ايغال داكور ام بي سي دونك نمبر سي فوالا ام بي سي نعطيه هاد لا بلاج داكور من اف 2 حتى ل اف 11 بون فيرغول و لو كريتير اللي نعطيه نقول ليه بدي شحال واحد عنده ا بي داكور شحال واحد عنده AB. Donc, là, normalement, on dit juge sur l'IA juge. Voilà. Donc, on a deux comme valeurs. Donc, HEDA ou HEDA. On dit d'abord, on a un accepté. Normalement, donc 1, 2, 3, 4. Normalement, certaines valeurs. Voilà. Donc, on a 4 comme résultat. Donc, on a atteint la plage, l'oula. Donc, la plage, de F2 à F11. Au point virgule, on a atteint, bien sûr, le texte, les NABRIT, qui a atteint. Bien sûr, entre double code, qui a noté le texte, qui a tenu le nombre d'iel avec le critère.
Voilà, avant de passer les autres fonctions, on a une fonction qui est testée au BH, où est-ce que la cellule est vide ou non. Je n'ai pas vide, ça veut dire que je suis vide ou non. Le retour de la fonction, c'est un retour qui est logique. Car il est vrai, il est faux. Il est vrai, il est faux. D'accord? Donc, je vais égal. La fonction, c'est la fonction est vide. La fonction, c'est vide. Et, est, c'est le verbe être, donc est vide. Où est-ce que je est vide. Et là, quand je suis vide, vrai. Est vide. Quand je est-ce que c'est vide? Il est vrai, ça veut dire oui, il est vide. Et là, je suis faux, ça veut dire qu'il est vide. Donc, on a par exemple, c'est la cellule F5. On dit entrée, il est faux. D'accord? Alors, je suis faux. Parce que la cellule, Amra. Est-ce qu'il est vide? Est vide. Il est non, faux. D'accord. On a une autre cellule qui est chaouya. Donc on a cette. Voilà, elle est vraie. Elle est l'achat la cellule qui est I2 chaouya. Ma fille a pas de donc elle est vide. D'accord. Cette la fonction est vide. Elle admet un seul argument. Donc voilà cellule qui est à la fois chaouya ou la chaouya. Donc qui est elle? Quelle est une petite astuce? D'accord, à utiliser. Bien sûr, quand on a des gens qui ont dit bon, avancer un petit peu Excel. Il y a une astuce qui est souvent au lieu de calculer à chaque fois un BC, etc. D'accord, je vais vous dire que je vais vous valeur que je vais vous dire bien sûr, vous la plage. Je vais vous dire que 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 أعطيني نمبر نون فيد النمبر دو سيلي نون فيد هو 10 داكو ولكن الا سيليكسيونيت هذه كامله غيقول لي النون فيد هو 11 لاحظوا بانني سيليكسيونيت توت لا كولون ا غيقول لي 11 علاش قال لي 11 لحقاش حسب ما حتى داك لونطيت هاد ايتيديون هادي اللي الفوق هاد لونطيت اللي اون جون حتى هو حسبه دونك قال لي 11 الا بغيت نعرف انا شحال من ايتيديون عندي دونك عندي 11 موانز D'accord, il y a l'astuce qui est en train par exemple, je vais vous dire, voici le nombre des étudiants, le nombre de copies de l'examen, les notes de l'école, etc. Donc, automatiquement, je vais vous dire le nombre d'étudiants total. D'accord, quand j'ai sélectionné, je vais vous dire, je vais vous dire, je vais de même, quand j'ai les notes, je vais vous dire, je vais vous dire, je vais vous dire, je vais vous dire, je vais d'accord, donc, je vais vous dire, je vais وعندي هي النون فيد هو 11 صافي دير سا كول يعني راه ما كاين حتى بروبليم ما كاينش شي ايتوديون مثلا ما عندوش لا نوت ديالو باغ كونط انا جيت هنايا سيبريميت هذا دونك هنا غادي يعطيني نون فيد هو 11 وهنا يعطيني النون فيد هو 10 داكوغ لتحت افيشاليا النون فيد سي 10 الوغ هنايا راه كيقول لي بان راه كاين واحد لا ديفيرونس في لو نومبر دو كولون فيد دونك راه وحده خاويه داكوغ Donc, c'est un astuce à utiliser. Aussi, pour la somme, on va utiliser comme la dernière fois. Alors, maintenant, on va utiliser la somme de l'ensemble des cellules. Il suffit d'un erreur qu'on sélectionne. Donc, on va utiliser la somme. Là, on va utiliser le total de le fichier Excel. Il suffit d'un erreur qu'on gère. Donc, on a sélectionné les cellules. Pardon, c'est 5. Donc, 1, 2, 3, donc 4, 5. Donc, voilà, 5 cellules sélectionnées. À la somme de l'homme. 140.33 comme ça, d'accord. Ou la moyenne d'un homme, moins 140.87. D'accord. Donc, ce sont des petites astuces à utiliser. Là, tu vas être dans le zéro Excel, là, tu vas dire à l'heure, tu as des fonctions. Très bien. Donc, ça, c'est la fonction nombre ci. Donc, l'exemple est dans la haine. Donc, on voit l'exemple est dans la haine. D'accord. Donc, le nombre si ensemble, il y a beaucoup de critères qui m'a fait dire que somme si ensemble. Donc, il y a un nombre si ensemble. Quand dire le critère, quand dire la plage critère, la plage critère, critère. Par exemple, il y a fait l'exemple Edna. Le nombre si ensemble, même B2, tel B25, les firmes des vendeurs, ou Brina Martin, ou même C2, tel C25, les firmes des gens, Brina Luxembourg. دونك هنا كيحسب لنا شحال من مره كان ساكوانسيد مارتين مع لوكسمبورغ دونك هنايا لو ريزولتا عطاه دو فوا داكوغ مي توجور كندير البلاج الكريتير البلاج الكريتير نقدر ندير حتى اون انفينيتي بيان سور ديال الكريتير
mais toujours quand on sort la plage. D'accord. Donc il y a d'autres fonctions, d'accord. Il y a la fonction, par exemple, exact. Donc exact, elle permet de comparer juge les textes. Maintenant, exact est égal exact qui compare les juges les textes. Donc maintenant, on met ça. Point virgule. Accepté, mais accepté. Je vous montre moi je suis pas. Ça veut dire il a tenu vrai. Ça veut dire il a pas pas. Il a juste accepté. D'accord. On peut le faire accepter, brécaler. D'accord. Il a tenu faux. Il faut dire qu'ils ne sont pas pareils. D'accord. هذه par exemple quand on dit on compare une liste, on dit une liste de les noms et avec une liste de les noms autres, on voit fin qu'il y a les erreurs de smiage, par exemple les étudiants. Dit une liste par exemple عمرو هذه les étudiants النهار الاول فاش يدخلوا لا فاك كانوا في هذه زيغور. On dit une liste اخرى par exemple جبتها من لو سيستم ولا récemment mis à jour. بغيت نكومباري فين كاين لي ديفيرونس. Donc كندير هاد تما باش نعرف les différences les kinin indi. Donc c'est la fonction exacte. Alors maintenant la fonction majuscule ma minuscule. La fonction majuscule ma minuscule elle rend le texte kamel en majuscule. Maintenant on va dire est égal maj majuscule. Je sélectionne maintenant had recalé majuscule recalé. Quand je dis parenthèse quand je dis entrée donc il y a un recalé kamel en majuscule. D'accord. مثلاً هذا accepté عندي ديك A en majuscule بغيت نرجع له تو en minuscule. D'accord. Donc je clique ou كندير parenthèse donc il y a accepté كاملة en minuscule. Donc هذه en majuscule ou هذه en minuscule. Ainsi de suite. Donc nombre vide etc. Le nombre de cellules vides. Ainsi de suite. Donc هنا majuscule minuscule اللي شفنا nom propre. Donc هذه la fonction nom propre là il est bien expliqué dans le cours. Donc, il y a de la fonction nom propre qui est liée à la première lettre en majuscule. D'accord. La première lettre de chaque mot qui est liée en majuscule. Ou le reste qui compte en minuscule. Le test, il y a de la fonction CNIM. Je ne sais pas si il y a de la fonction CNIM. C'est convertir en numérique. Convertir en numérique. D'accord. Vous avez dit, maintenant, quand c'est un mot, il y a le nombre, il y a ce format texte. Il y a un mot. نديرها في اون نوفيل باج باش ما تبقاش متلفاكم. فوالا هنا عندي الابوستروف 15 دونك بحال كتبت هذيك 15 سو فورما تكست. داكوغ اني يوغي ليغور باش ما تبانش حنا كاع ديك ليغور. دونك ها هي 15 مي هذه راه سو فورما تكست. الا بغيت نردها اون نيميريك دونك كندير سينيم. داكوغ كونفرتور اون نيميريك دونك سينيم. ناخذ هذا لو تيكست هذا لحقاش هذيك 15 واخا حنا كنعرفوها اونتر كو اتر ايما كنعرفو بان سيت ان نيميريك مي راه بالنسبه للاكسيد راه سيت ان تيكست. داكوغ. دونك باش ندير لا كونفيرتي كندير سينيم كنختار هذيك لا سيلول كندير اونتري وتلاحظوا بان 15 هذه تولي ادغوات دونك تولي اليمين كوم كوا راها ولات ان نيميريك او ليو داتر باغ اكزومبل ان تيكست دونك فوا 2. D'accord. Donc, il y a une liée adi. Donc, fois 2, il y a une liée adi. D'accord. C'est la même chose. Pardon. Donc, fois 2. D'accord. Donc, j'ai converti. Il y a dit que pour convertir, donc, le SCNIM, c'est convertir en numérique. Alors, maintenant, nous allons voir la fonction. Il y a beaucoup de SDA. Il y a beaucoup de méchakil. C'est la fonction recherche V. Alors, je vais vous donner la fonction recherche V. Avant de passer à la fonction recherche V, je vais vous donner une minute pour s'il y a des questions. Allez-y. Est-ce que vous avez des questions? Oui, Raja, je vais partager avec vous chapitre 3 sur YouTube. Allez-y, est-ce que vous avez des questions, quelque chose à réexpliquer, si vous n'avez pas bien compris, des additions, si quelqu'un de vous, Ndoshi Hajokhra, m'hésite. Allez-y.
pas de question. Monsieur, بالنسبه للكريتير واش دائما كيكون ما بين دبل كوت ولا لا؟ Le critère, oui, toujours il est entre double cote. Le critère, pour la fonction nombre si, pour qu'on ce format numérique, dis-moi qu'on dit entre double cote. Dis-moi le critère, il est entre double cote. D'accord, monsieur, merci. D'accord, est-ce que vous avez d'autres questions? Très bien. On passe maintenant à la fonction recherche V. La fonction recherche V nécessite l'objectif ou l'utilisation d'elle. Recherche V. C'est quoi la recherche ou V? On a deux fonctions. On a la fonction recherche V ou on a la fonction recherche H. Et là, on a V ou H. Nous devons savoir de quoi s'agit-il. Alors, V, ça veut dire vertical. D'accord, ça veut dire très bien. Ça veut dire vertical. Ou le chora H, ça veut dire horizontal. Et là, je vais vous dire les fonctions recherche V. Et là, je vais vous dire si vertical ou si horizontal. Je vais toujours si, mais je vais vous dire que bien sûr, la formule de la l'ensemble de valeurs, etc. Donc, un test ou quatre affiches du texte, etc. Mais pour la fonction recherche V, la recherche, c'est-à-dire recherche, il va chercher. Ou le sens de la recherche, qui a un sens qui est vertical, ou qui a un sens qui est horizontal. D'accord? C'est le juge de les fonctions de recherche. La fonction recherche V ou fonction recherche H. On a dit la recherche V. Alors, on a dit la recherche V, mais on a dit la recherche H. Souvent, on a, par nature, on a أننا كنخدمو لي طابلو دي فاسون كي فيرتيكال داكور اي طابلو كنخدمو ملي كنخدمو خلي فين كنخدمو في ان طابلو كي اوريزونتال ديما كنخدمو لي زونتيت ولا لي كولون هما اللي كيكونوا عندنا لي شون سي بور سولا نستعملو اون فونكسيون كي فيرتيكال الوغ نجاوبو على ثلاثه ديال الاسئله شنو هو كيفاش كتكتب لو لا فونكسيون سي ريشيرش في مزيه ريشيرش في سنتاكس ديالها شحال من ارغيمون فيها وشنو هما لو فورما ديالهم فيها اربعه ديال لي زارغيمون داكوغ اربعه ديال لي زارغيمون الارغيمون الاول سي لا فالور شيرشي انا كنسميها كنقول دري كنسميوها الكلي سيروت باش بغيت نمشي نقلب باش بغيت نمشي نديرو هذيك لا ريشيرش الوغ لا كلي لا فالور شيرشي علاش بغيت نقلب لا طابل ماتريس هذيك لا فالور شيرشي تقدر تكون تيكست تقدر تكون نومبر تقدر تكون نيمبورط كو La table matrice. Cette la table matrice, je n'aurai qu'un fiha. Qu'est-ce qu'un fiha? Hadak chi bach bghit nqelb serout l'exemple fin kayn? D'accord? F la table matrice. Ou علاش bghit nqelb? Khassi tjemou fiha jouj lhwayj hadik la table matrice. D'accord? Ashna huwa la clé bach bghit nqelb? Fina huwa la place dialo? Ou علاش bghit nqelb? D'accord? Hadak troisième argument. C'est le numéro index colonne. C'est non index colonne. C'est le numéro index de la colonne. Qu'est-ce que ça veut dire le numéro index de la colonne? Ou le tertib. Tertib de la colonne. Fait la matrice. Mais c'est tertib de tableau. Tertib de la colonne. La matrice. L'ichtarich fait la table matrice. Ou qui compte le dopt. Ou le libret de la Ou le numéro index colonne. Ou le libret afficher. D'accord, le résultat, les gens qui ont fait le faire, ils ont fait le numéro index colon. Bien sûr, on affiche le numéro, mais on peut afficher la valeur correspondante du dialogue. Après, on va faire comme bien sûr, en pratique. La valeur proche, il y a deux valeurs. C'est-à-dire que la valeur proche, il a mis deux valeurs. Il a mis trois, mais on va faire le faire. On va faire les valeurs qui sont les plus importantes. ولكن جوج راه جوج بحال بحال اما كتقبل ليا لا فالور فو ولا زيرو فو ولا زيرو هما جوج بحال بحال كاينين نفس الحاجه او بيان 1 لا فالور 1 مع لا فالور فري الا درت فري راه بحال درت واحد ولا درت فو بحال درت زيرو داكور اشنو كنقصد بهذيك لا فالور فري ولا لا فالور فو لا فالور بروش يعني شنو كنقول ليه كنقول ليه الا لقيتي ليا غير اون فالور قريبه شنو هي لا فالور القريبه من ديك لا فالور شيرشي
الا كانت فري كنقول ليه جبد لي غير القريبه منها، ولكن الا ما بغيتش لا فالور بروش سا فو دير ملي ما كايناش لا فالور بروش سا فو دير جو شيرش لا فالور اكزاكت، جو شيرش لا فالور اكزاكت بغيتها كما هي. الا ما لقاهاش كيطلع عليا واحد ليغور اللي كنا شفنا في الاول سي ان اي سا فو دير نوت افايلابل، غيطلع عليا هذيك نو ديسپونيبل داكور. فاش كنقول ليه فو ولا كنعطيه زيرو في هذيك لا فالور بروش كنقول ليه جبد لي لا فالور اكزاكت. باغ اكزومبل حنا فاش كنكونوا كنقلبوا على النيميرو ابوجي راه كنقلب عليه ديون فاصون اكزاكت، علاش كاش ميمكنش نقول لا فالور بروش نيميرو ابوجي سينو جو في سويتش فيغ ان اوتر ايتيديون او ليو ديال هذاك ليتيديون اللي انا كنقلب عليه. الوغ هذيك لا فالور بروش توجور كنحط فيها فو، كنقول ليه ما بغيتش لا فالور فو، بغيت لا فالور تكون اكزاكت، سا فو دير هاد تما كندير زيرو داكور. الوغ شنو هو لو ميكانيزم داكور، شنو هو لو ميكانيزم باش كتخدم هاد لا فونكسيون ريشيرش في؟ حاولوا نتوما هاد الميكانيزم حاولوا تحطوه في الراس ويولي عندكم مهضوم. علاش؟ لحقاش الا فهمتوا غنخدم غنعرف نخدم بلا فونكسيون بهاد الريشيرش في ايزام بتوت سامبليسيتي سون اوكان بروبليم، ما علقتش فيها مشكل داكور. غير خصنا نعرف هذاك لو ميكانيزم اشنو هو. الوغ هاد ليكزامبل هذا حاولوا نتوما ديروه شيفو هاد ليكزامبل هذا. انا غادي نعطيكم ان اوتر اكزامبل داكور، ونحط لكم ان اكزامبل لي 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 ان بيتي بو كونكري داكور. غنديروا هنايا باغ اكزامبل لو نيميرو ابوجي داكور، هنا باغ اكزامبل لو نو، وندير هنايا باغ اكزامبل سوا ديزون بغيت مثلا فاريونط داكور لا نوت ديال فاريونط ا. هادي فاش كنديروا بار اكزومبل ان كيو سي ان كنخدموا بهاد لا ميثود، دونك ندير نوت فاريونط ا. دونك لي نيميرو ابوجي نكتبهم الياتوار، ما سي با فريمون دي نيميرو ابوجي، نحطهم الياتوارمون. دونك انا هي عندي 73 باش يعطيهم ليا سو فورم دانكريمونطاسيون. انا عندي نو واحد داكور، نو جوج ماشا. هنا عندي دي نوت حتى هما نديرهم الياتوار. داكوغ هادو مثلا فاريونط ا، نسمي هاد الفاي في ا، عندو زوج لانوطخ في نسميها في بي داكوغ. غندير هادي كوبي باش ناخد نوطخ سيغي دو فالوغ. فوالا هنايا عندي لا نوط فاريونط بي، مي هنايا بيان سيغ ندير بان عندي غادي نبدا من عندنا من 98 كونترول سي سوبريمي هادو. طبعا نجيب هادي لهنا فوالا. وهنايا عمدا بيان سيغ من 7 عمدا غادي. دونك هاي عندي هنايا باردون، عندي هنايا لا فاريونط ا، عندي هنايا لا فاريونط بي. الوغ هنايا ندير نوت فينال، ولاحظوا معايا بان راه ماشي لي نو اللي عندي تما بحال بحال. دونك ناخذ لا ليست الاولى اللي هي هادي، ناخذ غير لي نيميرو ابوجي سوبريمي هادي. هنا وغناخد ديال لا فاريونط بي اوسي وغنحطهم هنايا داكوغ. دابا شنو عندي انايا هنايا؟ دونك هنا بغيت لو نو، وهنايا بغيت لا نوت داكوغ. هنايا بغيت ديال لو في ا، وهنايا ندير ديال لو في بي باغ اكزومبل داكوغ. بغيت نحطهم في شي واحد، بغيت ديال الفاريونط ا، بغيت نعرف شكون اللي كاين في الفاريونط فاريونط بي. صامارش دونك هنايا ندير نو ا كو نمشي حتى لو نو 12، دونك هو اللي عندنا الاخر فوالا لو نو 12. بغيت نعرف دابا كل واحد اشمن فاريونط. دونك بغيت نجيب لا نوت ديال هاد ليتيديون هذا داكوغ، بغيت نحطها في لا فاريونط ا الا كانت في لا فاريونط ا، بغيت نجيب ديال لا فاريونط بي باش نحطها من لا فاريونط بي. الوغ هنا شنو هي لا فونكسيون كو جو في اوتيليزي سي قبل ما نديرو لا فونكسيون غنديرو لو ميكانيزم هيومان. دابا حنا
كم اتر ديز اتر ايماج شنو خصنا نديرو دابا بغيت نعرف هاد هاد النو ان شحال لا نوت ديالو شنو خصني ندير خصني نجي نشوف لا نيميرو ابوجي غنهزو من هنا داكوغ تبعوا معايا مزيان شنو كندير غنهز هذا لا فالور شيرشي هذا داكوغ في هذيك لا فوي اللي بغيت انا نافيشي فيها لي ريزولتا غنهز هاد 16092 غنمشي ونقلب عليه هنا دونك ندير واحد الكونترول اف وندير كونترول في ونقلب عليه فوالا ها هو لقى ها هو انا اش بغيت نعرف فيه الشيء دابا فين قلبت قلبت في هاد في هاد لا فوي هادي هاد لا ماتريس فين قلبت داكوغ وانا لقى هاد لو نيميرو هذا اللي كنت نقلب عليه هنا لقيته هنا فوالا مزيان هنا لقيته شنو بغيت نعرف فيه الشيء بغيت نعرف فيه الشيء لا نوت ما بغيتش نعرف فيه الشيء لو نو بغيت نعرف فيه الشيء لا نوت في هاد لا ماتريس شحال الترتيب ديال لا كولون اللي فيها لا نوت في هاد لا ماتريس ها واحد ها لا كولون الاولى ها لا كولون الثانيه ها لا كولون الثالثه دونك لا نوت عندي في لا كولون نيميرو 3 انا بغيت لا نوت هي اللي بغيت نافيشي داكور دونك فهداك لو نيميرو اندكس كولون غنقول ليه بغيت 3 داكور سا فيدير جو في افيشي 3 دونك هي الثالثه دونك غادي نهز هاد 10 انا ندير لها كوبي وبغيت 10 بالضبط كنت نقلب على هاد لا فالور بالضبط وغنجي لهنا وعندي ليها كولي باردون ماشي هنا داكور سي في البرومي فالور دونك هنا وعندي ليها كولي او بيان سور انا اوتوماتيكمون راني قلبت على لا فالور اكزاكت ما قلبتش على لا فالور بروش دونك شنو هزيت لا فالور شيرشي من هاد لا فوي اللي فيها لا نوت فينال ديتها قلبت بها في واحد لا ماتريس اللي فيها لي نيميرو ابوجي وفيها لي نوت داخلين كاملين وقلبت على فاش لقيت هذاك لو نيميرو ابوجي مشيت في نفس السطر كنقلب على لا نوت وحسبت ثلاثه ديال لي كولون لا كولون الاولى ولا كولون الثانيه ولا كولون الثالثه حسبت ثلاثه ديال لي كولون عاد لقيت لا نوت وهزيت هذاك لا نوت وانا نجيبها وانا نحطها هنايا وانا ندير ليها كولي باش نافيشيها سي لو ميم ميكانيزم هذا هو لو ميم ميكانيزم اللي كيتبع اكسل ولا كتبع باردون لا فونكسيون ريشيرش في باش تجيب لك هذوك لي ريزولطا غير هي كديرها دون فاصون كي اوتوماتيك يعني ماشي انت اللي كتمشي كتقلب هي كتقلب اوتوماتيكمون بيان سور الا كان عندك واحد 2000 ايتوديون راه سي ديفيسيل باش تقلب وسط دوك 2000 على واحد نيميرو ابوجي كونترول اف قلب عليه لا نوت ايتترا الو كيفاش كنستعملوا هاد لا فونكسيون ريشيرش في دونك جو في اسايي باش نكبر هاد ليكرون دونك ايغال ريشيرش في ايكا ايغال ريشيرش فيرتيكال الوغ لا فالور شيرشي ها هي هادي هي لا فالور شيرشي ساليت بون فيركول فين بغيت نقلب لا ماتريس دو ريشيرش هي هادي كنجي كنسيليكسيوني لا ماتريس اللي بغيت هادي لا ميثود الاولى داكوغ انني كنبالايي وكنسيليكسيوني بحال هكا الا كان عندي ان سامبل طابلو يسي في انني كليكي هنا داكوغ في البرومي نيميرو ابوجي كندير شيفت كونترول لا فليش ادغوات شيفت كونترول لا فليش ادغوات وانا كنخمم توني توجور كندير لا فليش اونبا لحقاش الا كانت عندي واحد لا ليست طويله مثلا 2000 ايتوديون راه ميمكنش نبقى غادي مسيليكسيوني كنوصل ل 2000 الوغ كندير شيفت جو ريبيت شيفت كونترول لا فليش لا دغوات لحقاش انا كنت هنا دونك لا فليش لا دغوات بوي كنخمم توني كنبقى برك على الشيفت مع كونترول كندير سميتو لا فليش اون با دونك يسيليكسيوني كاع هذيك لا طابل لا طابل ماتريس فاش توصلوا لهاد لي طاب فيت اتونسيون ما ترجعوش لسميتو ما ترجعوش باردون لا فوي اللي كنتو خدامين فيها اوتوماتيكمون كنطلع لهنا للفوق كنمشي لهاد لا باغ ديال لا فورمولا لحقاش الا رجعت لهاد لا نوت فينال كيبدل ليا لا فوي لحقاش هادي غادي تبدل هاد لا فوي هادي اللي مسيليكسيوني هنا اللي هي A2 ديال لا فوي في 1 غادي تشونجا pardon هاد في ا غادي تشونجا تولي هي نوت فينال داكور بوين فيرغول داكور لو نيميرو اندكس دونك كنحسبها واحد ها جوج ها ثلاثه دونك بغيت التخوازيام كولون وهنا غنقول ليه زيرو لاحظوا اوتوماتيكمون هو قال لي فو فري سا فو دير كوريسبوندونس ابروكسيماتيف اون فالور بروش فو سا فو دير ان كوريسبوندونس اكزاكت انا غنقول ليه فو ولا نعطيه زيرو داكور انا غادي نعطيه زيرو وعندي الانتري داكور très bien ou afficher les donc غادي نحاول ندير واحد دوبل كليك صافي دي ريكوبي très bien c'est normal هادو يقول لي نوت افايليبل هادو علاش لحقاش هادو ما كاينينش فهاديك فهاديك لا في داكور دونك غادي نسيبريميهم في ان هادوك ما كاينينش في لا فاريونت ا ما دوزوش ليكزامان ديال فاريونت ا دابا جو في ريبيتي لا ميم شوز جو في ريبيتي لا ميم pour la variante la variante b donc égal recherche v d'accord La valeur cherchée toujours c'est le numéro apogée, point virgule, un petit d'abord la variante B, la feuille d'IL, la variante B. Et je vais sélectionner la matrice. D'accord? Donc, on a sélectionné la matrice d'IL, on a le fort,
كنقول ليه point virgule d'accord le numéro index colonne c'est 3 d'accord point virgule دابا غادي نكتب faux d'accord نكتب la faux قبيله درنا 0 دابا نستعملو faux غندير entrée je clique هنا وكندير double click فهادي recopy d'accord غايقول ليا هاد لو نيميرو هذا ما لقاهش دابا عطانا بروبليم وكيفاش هاد لو نيميرو راه كاين تبين معايا ولا ما تبينش معايا تبين معايا بدا عارفين شنو واقع ولا لا نو مسيو طابي نعاود معاكم باش ندير هنايا نورمالمون قلبت جبت هذيك لا فالور ياك فاش درت هنايا الغوكوبي المره الاولى عطاني لي نوت عادي ولكن هادو ما عطاهمش ليا وقلت لكم سي لوجيك علاش لحقاش هاد لي نيميرو بيان سور ما كاينينش في لا فاريونت ا ولكن فاش درت هنا نفس ليكزامبل درتو لا فاريونت بي عطاني بان حتى هادو هاد 16.92.98 ها هو 16.92.98 كاين في لا فاريونت بي ولكن طلع لي بان نوت افايليبل ما لقاهش قال لي راه ما لقيتوش الوغ هنا كاين ان بروبليم كيلكو بار فهمتوا دابا شنو وقع مشى جاب لا فالور مي فاش غافي الشهريه قال لي راه ما لقاهش داكوغ هنا كاين ان بروبليم داكوغ شنو هو لو بروبليم اللي وقع اكزاكتومون هو انه خدمنا بان في هذيك لا ماتريس خدمنا بواحد لا ريفيرونس كي هي غولاتيف قلت لكم فاش كنغوكوبيو واحد لا فالور راه توجور كتمشي مع هذيك لا غوكوبي الوغ هنا عندنا واحد لا غوكوبي اللي هي غولاتيف ولا جيت بغيت نشوف فريمون اشنا هي لا ماتريس اللي عندي هنايا تبعوا معايا مزيان في هذه الاولى دونك ها هو مشى يقلب على هذه فين مشى يقلب على هذا 16.92 مشى يقلب عليها في هذه لا ماتريس هذه A8 حتى لسي 13 من A8 حتى لسي 13 غنجيو حنا لهاد لا فاريونت بي نشوفوا هاد A8 فين جات وهاد سي 13 فين جات دونك ها فين كيقلب هو ها لا ماتريس فين كيقلب واش هاد لا ماتريس فيها هذيك لا فالور اللي بغينا حنا نو دونك سي توتا في لوجيك ما يلقاش هذيك لا فالور باش نحلوا هذا المشكل شنو خصنا نديروا فونكسيون سي نو انا قلت لكم عندنا ان بروبليم دو ريفيرونس لاحظوا علاش هذه الماتريس وصلت لهنا لحقاش وانا هابط كتبقى لا ماتريس تبعاني لا ماتريس اني بلي فيكس تري بيان دولار صافي دي خصنا نستعملوا لا ريفيرونس La fixation absolue. Très bien. C'est la fixation, c'est dollar, c'est la référence absolue. Donc, c'est Mchil, il y a la fonction l'Ichtem Tchernaya. D'accord? Ou un Gil, A2, A4, ou un dire F4. D'accord? On bloque Hedi, on bloque Hedi, F4. Donc, c'est un bloqué Hedi que la matrice. Donc, on a bloqué ça. On dit d'abord recopie double-clic. Ou à la fin, voilà, où je vous donne les résultats d'il Hedo. هادو سي نورمال ما كاينينش لحقاش كاينين في لا فاريونت ا وهادو اللي كاينين في لا فاريونت بي دونك ها هو جبدو من هنايا ديال هادوك اللي كاينين في لا فاريونت بي داكور سو كي توت ا في بيان سور لوجيك سا مارش يعني ا رابلي انه توجور فاش كنخدم بلا فونكسيون ريشيرش في نوبلي با دو فيكسي هذيك لا ماتريس دو ريشيرش الا كانت لا ماتريس عندكم فيكس الا كنتي كتقلب في لا ميم ماتريس توجور ايسيي دو بلوكي هذيك لا ماتريس باش ما تبقاش تبدل تقدروا تطرحوا لي واحد السؤال اخر وعلاش في هاد الاولى عطاتنا لقاش هاد الاولى توجور كيقلب حتى هو في الميم ماتريس داكوغ ديما كيقلب في لا ميم ماتريس وكيلقى مثلا هنا يقلب على هاد 16.92.97 في لا ماتريس راه حتى هادي كديبلاصا من A7 حتى لسي 12 من A7 حتى لسي 12 يعني حتى لهنا فاش يقلب عاد يلقاها هاد لا ديغنيغ فالور اللي هي 92.97 اللي هي هادي عاد يلقاها سكي توتافي نورمال مي هنايا باسكو ما غاديينش نفس الترتيب وانا كنهبط كنديكالا فاش وصل لهنا دونك لقى راسهم ديكالي بدا من اويت واويت هنايا خاويه اويت ما فيها والو من اويت حتى سي 12 راها خاويه ما فيها حتى حاجه سي بور سولا ان فا نو دوني هذيك لا غيف ليغور ديال ان ا سافو دير نوت افايلبل D'accord. Est-ce que c'est clair? Oui, non? Oui. Les autres, est-ce que c'est clair?
c'est clair? Oui, monsieur. Très bien. Est-ce que vous avez d'autres questions? Non, monsieur. Très bien. Donc, ici, on a l'exemple qui est le cours. Donc, on a l'exemple là. Hawlou ddirou. Donc, on a un commentaire. Donc, hawlou ddirou chez vous. Donc, à dire, la page. Je vais vous dire comme l'exemple de la matrice 4 bits ou non, etc. Pourquoi c'est fixé, ainsi de suite. Donc, on va essayer d'utiliser la fonction recherche V. Je vais vous donner l'exercice. On a la note, on a le grade, on a l'observation. Alors, on va afficher le grade ou l'observation à partir de نهاد لو طابلو اللي عندنا هنايا وعندنا لا نوت عندنا شحال الكراد ديالها ولوبسيرفاسيون ديالها دونك بغينا نافيشيهم هنا ا بارتير من هاد لي زيليمون اللي عندنا هنايا الوغ اوليو باش نستعملوا لا فونكسيون سي كيما قبيله هنا بغينا نستعملوا لا ريشيرش لا فونكسيون ريشيرش دونك اسايو باش ديروا هاد ليكزامبل هذا حتى لابري دونك ندير لكم لا كوريكسيون حتى لكم سور لا شين يوتيوب داكور دونك اي نو ريست كو لا كرياسيون ديال لي غرافيك. Donc, on va consacrer la petite capsule vidéo. On va faire comme sur YouTube. Comme ça, mais sur YouTube, donc vous pouvez donc le cours, exactement qui va se dérouler les graphiques. Donc, en changeant les titres, etc. Mais on va faire la vidéo. Comme ça, il y a des choses qui sont avancées. On va faire les graphiques, le remplissage de l'homme, qui va changer la source de données, qui va faire la jointure entre la source de données Excel, on va afficher le graphique sur Word. D'accord, surtout la partie les quatre qu'on a fait un projet de fin d'études. Donc bien sûr que tu comme toujours tu déroules les graphiques. Alors je me prends à chaque fois copier coller la graphique, le graphique Excel, tout le Word. Donc je peux utiliser directement le Word ou voilà qui la source de données qu'on fait Excel. Très bien. Alors, quelle est la fonction entre, quelle est la différence entre la fonction si et la fonction recherche V? La fonction si qui confie à un test. La fonction si, c'est une fonction de test. Qu'un test fera, ou a de la valeur, l'indiana, mais une valeur libre. D'accord? Ou a de la valeur, les déjà indif un, ou a de la cellule, ou a de le contenu Excel, mais ou a de la valeur indi. Alors après, ملي كندير هذاك le test, كنحاول afficher deux résultats. وما مثلا فاش كيقول لك مثلا الا كانت لا نوت ديالك صغر من 10 راه سي نون فاليديك سي غاتراباج ما بين كبر من 10 سي فاليدي ايتترا هذا سي ان تيست داكور لا فونكسيون ريشيرش في نعطيكم انا بالضبط فين كتستعمل بزاف هي فاش كيكون عندي مثلا واحد لونسومبل ديال لي دوني كتير نعطيكم واحد لوكا تخيلوا دابا عندنا لي دوني ديال 12000 ايتيديون اللي عندنا في لا اف بي داكور عندنا لو نيميرو ابوجي ديالهم لو نون لو برينو ايتترا وعندنا لا مويان جينيرال ديال لا ليسونس ديالهم في واحد لو فيشي اكسل وانا عندي واحد الفيشي اكسل فيه غير لي نيميرو ابوجي ديال دي ايتيديون داكور فيه غير لي نيميرو ابوجي ديال واحد ل 100 ايتيديون هذيك ل 100 ايتيديون بغيت نعرف لا نوت بغيت نعرف لو نون ديالهم ou le prénom ou la note d'yelhom. Bout n'jbd had les données. Hadik le mia, bout n'jbd ha m'en wost hadik le 12000. D'accord? D'abord, normalement, chnou kan diru? Le brin diru had d'une façon manuelle. Khsne m'chil numéro apogé, n'hzoum dik la liste li indi fiha 100 étudiants. N'mchil la liste l'okhra li fiha 12000 étudiants. An dir CTRL F. Hadi n'mchil n'qalib ala hadak le numéro apogé fin ja. On dir copier le nom à le prénom à la note. M'chil n'dil lihom kolé. Raja ad l'étudiant tiani. تخيلوا بان هاد لوبيراسيون خصك ديرها شحال مره 100 مره خصك هاد النت ليست تمشي لا ليست الاخرى اللي فيها 12000 ايتيديون وتقلب على هذوك لي نيميرو ابوجي وتهز لو نو لو برينو او لا نوت الوغ هاد لو ميكانيزم بويسك اي مانويل كما كنا شرحنا في شابيتر نيميرو 1 ان لانفورماتيك سي كوا C'est une discipline qui est là, automatiser les tâches. Donc, si les kidiro l'être humain d'une façon qui est normalement répétitive, ça veut dire d'une façon qui est mécanique,
الوغ شنو كديرنا لانفورماتيك كتسامبليفي هذيك لاطاج لحقاش هي براسها كتوتوماتيزيها الوغ شنو كدير هاد لا فونكسيون ريشيرش في كتعوض لنا حنا هاد لاطاج كتهز هذاك لو نيميرو ابوجي اللي هي لا فالور شيرشي وهاد لا فالور شيرشي فين كانت عندنا في لا ليست اللي فيها 100 ايتوديون داكور وفيت اتونسيون هذيك 100 ايتوديون عندنا غير لو نيميرو ابوجي ديالها ما عندنا لا سميه لكن هي ما تنعرفهمش شنو هما دونك عندي غير لا كلي باش نمشي نقلب الساروت سي هذاك لو نيميرو ابوجي كنهز هذاك لو نيميرو ابوجي كنمشي فين لا ليست اللي عندي فيها 12000 ايتوديون هذيك 12000 ايتوديون هي لا طابل ماتريس داكور من بعد شنو كنقول ليه في هذيك لو نيميرو اندكس كولون كنقول ليه علاش كنقلب شنو بغيت نافيشي مثلا كان عندي لو نيميرو ابوجي في لا كولون 1 ولو نون في لا كولون نيميرو 2 وانا بغيت نافيشي لو نون كنقول ليه جوج داكور كتبقى عندي ارغيمون واحد هو الكاتريام ارغيمون دونك هذاك كنحاول نخدم به توجور تكون عنده لا فالور فو علاش لحقاش ديما حنا كنقلبوا على اون فالور كي اكزاكت مي الا بغيت واحد لا فالور كي ابروكسيماتيف نقدر نعطيه لا فالور فري الوغ الا عطيتو الكولون نيميرو اندكس كولون اللي هو لا كولون نيميرو 2 غادي افيشي ليا لي نو دونك اي سيفي انني كنفيكسي ديك لا ماتريس كندير ريكوبي ديك 100 دونك اون طراي ديال تقريبا 10 ديال لي سكوند غادي نقدر نجبد لي نو يعني في 30 سكوند كامله يعني 30 سكوند على موتي ديال المينوت نقدر نافيشي كاع لي دوني اللي خاصني نافيشي لو نو لو برينو لا نوت ديال هذيك ال 100 ايتوديون ابارتير من هذيك ال 12000 ايتوديون اللي عندي اسكو سي كلير لا ديفيرونس ايمان تري بيان اسكو فوز افي دوتغ كيستيون سي ان نومبر اندكس كولون اوبليغاتوارمون خاصنا نحطو لو شيفر ديال لا كولون باش نسيليكسيونيو لا كولون لا لو شيفر لحقاش هو هذاك سي تان نيميرو لا هذا لو تيب ديال لارغيمون سي تان نيميرو ماشي ان ريفيرونس وي تري بيان لي زوتر اسكو فوز افي دوتغ كيستيون Très bien, donc...